وليك الله حجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد باواز بلند صلوات قبل اس تو میں میلاد پاک شروع کراں بانیان جشن حاضرین جشن سادات و مومنین شیعہ سنی بھائیو تمام عاشقان سرور کائنات نو میری طرفوں جشن پاک دی مبارک ہوئے ہن اس پورے مجمع دو بندے آکھیا خیر مبارک بھلا میلاد ہی نہیں ہوندا جویں تساں منائی بیٹھے ہو کیا بات ہے تہاڈے سنن دی بھائی یا میں کئی میلاد تھوڑی نہ ناریاں تو اس خاموشی تو قربان کر دیں تو گزارش ہے اپیل ہے ٹھاڈے میلاد تو مناونا ہے نا سردی دے یوں مطلب ہے بندہ حل ہی نہیں تو ایڈی سردی نہیں جیڈی تو محسوس کیتی بیٹھے ہو نہیں میں تو چوپ کرا ہوں اللہ ذاکر ہی نہیں حیاتی ہو یا ہن ویک میں میلاد پڑھدا کیویں ہاں قبل اس تو میں مولا رنگ لاوے یا الہیہ اچھا قبل اس تو میں میلاد پاک شروع کراں بھائی زید علی گل مار دی ہے کوئی نہ ہے اپیل ہے ریکویسٹ ہے سمجھ جائے من جاؤ ٹھیک ہے نہ منو تائیں ٹھیک ہے تے اے تو سگو سارے بال چبائیں آپ پیچھا باہر بھلا کوئی ترتیب تو بڑھاؤ میلاد دی اللہ تو کو بات شاد رکھے ترتیب ہو سی تو میلاد منایا بھائی جی میرے بارے نہ سو تو جائیں بے میرے بعد پڑھنو سی تو گل کرنی ہے اللہ تو کو بات تشا کوئی دو قدم مہربانی کرو کوئی حل ہو جو لو اگن تشریف لایا اللہ تو ٹورایا قبول فرمایا کوئی پتہ تو لگے بھائی میلاد دا ماحول تے دھوپ پہ جڑے بندے بیٹھے بھائی دھوپ تو نہیں سے اٹھی دے اے دھوپ ہونے مکدی پئی ہے میلاد تو 8-9 بجے تک وجنا ول کے بن سی بعد سلوات اچھی آواز نال سارے پڑھو سخی محمد پڑھیے جناب تواڈی مرضی ہے جتنی دیر میں پڑھسا مشان رسالت ادھر ادھر میں جاونا کوئی نہیں تے نعت میں اتنی لئی ودا تے میلاد میں انج پڑھن اس دفعہ جو نعت مکدیاں ہی نہیں دے مک ویسے رات مک سکدی ہے سرکار دی شان نہیں مک سکدی 4-17 تو رمضان شاہ ملک مشتاق جی میں ابتدا پیا کرنا جشن پاک دی تواڈے چہریاں تے رونق ہونی چاہیے تواڈے چہرے گلاب دے وانگ کھلے ہونے چاہیے اے ممبر رسول علم عباس تے میرا ہاتھ ہے جڑا بندہ نبی دے میلاد منہ ڈنگا کر بس نا ساری زندگی سیدھا ہو ہی نہیں سکدا توجہ ہے اللہ تو کو اس طرح فرماوے حیدری کیونکہ جشن ہوئے میلاد ہوئے حیدری تواڈی زندگی ہوئے ایں تا بندہ کول خانی ہے جی نہیں باندھا جڑی حالت تساں کیتی بیٹھے ہو کافی دیر دا جشن شروع ہے میں 4-17 تو ابتدا پیا کرنا جشن پاک دی جلدی کریں بھائی جو تھوڑا بول پائیں تو مڑ نہ سائیں ونجن کی دیں سخی عمران نے پالا ہے نبی کو جگ تے ماں بن کے بولے سی ہو جاندہ بولن رسالت باب نو چنگا لگ سی سخی عمران نے پالا ہے نبی کو جگ تے ماں بن کے علی دے بغض وچ آ کے ای محنت کو لکا چھوڑائی تو اپنے آپ وچ سوچیں یو انصاف بندا ہے حلیمہ یاد ہے تے کو ابو طالب بھولا چھوڑائی کیا بات ہے ہاتھ اچے حیدری تواڈی زندگی ہوے بھائی کیا بات ہے تواڈے سنن دے اللہ تو کو اس طرح فرماوے بسم اللہ اچھا جی میں پھر پڑھ دینا اے ہن پتہ لگدا پیا بھائی حلالی موالی کٹھن تے سرکار دا میلاد شفقت بھائی منایا جا رہی ہے سخی عمران نے پالا ہے
ਨਬੀ ਕੋ ਜਗ ਤੇ ਮਾਂ ਬਣ ਕੇ ਅਲੀ ਦੇ ਬੁਗਜ਼ ਵਿੱਚ ਆ ਕੇ ਈ ਮਿਹਨਤ ਕੋ ਲੁਕਾ ਛੋੜਾਈ। ਤੂੰ ਆਪਣੇ ਆਪ ਵਿੱਚ ਸੋਚੇ ਇਹੋ ਇਨਸਾਫ ਬਣਦਾ ਹੈ। ਹਲੀਮਾ ਯਾਦ ਹੈ ਤੈਨੂੰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਭੁਲਾ ਛੋੜਾਈ। ਬੀਬੀ ਆਮਨਾ ਦੀ ਮਿਲਾਦ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਕੋਈ ਲਮਹਾ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਬੀਬੀ ਆਮਨਾ ਦੀ ਲੱਖ ਲੱਖ ਸ਼ਾਲ ਹੈ, ਜੈਂਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਲੱਥਾ ਕੁਰਿਆਨ ਹੈ। ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਭਾਈ, ਅੱਲਾ ਤੁਹਾ ਕੋਈ ਇਸਤਾਂ ਦਾ ਫਰਮਾਵੇ, ਜੈਂਦੇ ਪੁੱਤਰ ਤੇ ਲੱਥਾ, ਬੋਲੋ ਸਾਰੇ ਬੋਲੋ, ਜੈਂਦੇ ਪੁੱਤਰ ਤੇ ਲੱਥਾ, ਬੋਲੋ ਯਾਰ ਕੁਰਾਨ ਹੈ। ਅਜ਼ੀਮ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਨੇ, ਸਤਰ ਅਲਤਾਫ ਭਾਈ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਜਿੱਦ ਜਿੱਦ ਬੈਠਾ ਅਜ਼ਮਾ ਤੇ ਜਨਾਬ ਏ ਬੀਬੀ ਆਮਨਾ ਭਾਈ ਜਾਨ ਪਿਆ ਪੜਦਾ ਸਰ ਜਾਵੀ ਨਾ ਖਦੀਜਾ ਜੈਦੀ ਪੋਤਰੀ ਫਾਤਿਮਾ ਏਡੀ ਹੈ ਇਜ਼ਤਾ ਵਾਲੀ ਸਾਡੀ ਅੰਮਾ ਆਮਨਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਭਾਈ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਇਹ ਹੱਥ ਖੈਰਾਤ ਲੈ ਕੇ ਜਾਵੇ, ਦੁਆ ਪੀਆ ਦੇਣਾ ਅੱਲਾ ਤੋ ਕੋਈ ਇਸਤਾਂ ਦਾ ਫਰਮਾਵੇ ਨਾ ਖਦੀਜਾ ਜਦੀ ਪੋਤਰੀ ਫਾਤਿਮਾ ਏਡੀ ਹੈ ਇਜ਼ਤਾ ਵਾਲੀ ਸਾਡੀ ਅੰਮਾ ਆਮਨਾ, ਸਾਡੀ ਅੰਮਾ ਆਮਨਾ। ਏ ਮਲਕਾ ਜ਼ਮੀਨੋ ਆਸਮਾਨ ਹੈ, ਜੈਂਦੇ ਪੁੱਤਰ ਤੇ ਲੱਥਾ ਕੁਰਿਆਨ ਹੈ। ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਸੋਹਣਾ ਬੋਲਿਓ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਈ ਹਾਂ। ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਬਾਤ ਦਸ਼ਾਦ ਰੱਖੇ। ਦੋ ਚਾਰ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠਣ ਜਿਹੜੇ ਸ਼ੇਰ ਤੇ ਹੱਲੇ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤਾੜੀ ਖਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ। ਅਗਲੀ ਸਤਰ ਵੀ ਪੜਦਾ, ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਬਾਤ ਦਸ਼ਾਦ ਰੱਖੇ। ਕਾਜ਼ਮ ਭਾਈ ਸ਼ਾਮ ਤੱਕ ਮਿਲਾਦ ਹੋਣਾ, ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਛੋਟਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ ਸਖੀਆਂ ਦਾ, ਮੇਰੀ ਸਤਰ ਦਾ ਵਜ਼ਨ ਜ਼ਰੂਰ ਕਰੇ। ਅਦਾਲਤ ਤੇਰੀ ਇਨਸਾਫ ਦਾ ਤਰਾਜ਼ੂ ਤੇਰੇ ਹੱਥ ਹੀ, ਜ਼ਿੱਦ ਦਾ ਇਲਾਜ ਤਾਂ ਗਜ਼ਨ ਫਰ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਮੈਂ ਸਤਰ ਪਿਆ ਪੜਦਾ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੱਥ ਬੱਧੀ ਬੈਠੇ ਹੋ ਹੱਥ ਖੋਲੋ ਤੇ ਸਤਰ ਦਾ ਵਜ਼ਨ ਕਰੇ। ਮਰਦ ਬਾ ਜ਼ਮਾਨੇ ਉਤੇ ਇੰਜ ਕਿਸੇ ਪਾਇਆ ਨਹੀਂ, ਬੱਚੜਾ ਮੁਹੰਮਦ ਜੈਸਾ ਕਿਸੇ ਮਾਂ ਖਿਡਾਇਆ ਨਹੀਂ। ਓਏ ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੇਰੇ ਸੁਣਨ ਦੇ। ਹੈਦਰੀ ਸਰਕਾਰ ਕੀ ਆਮਦ, ਬੋਲੋ ਯਾਰ ਮੰਠਾਰ ਕੀ ਆਮਦ, ਸੈਯਦੀ ਮੁਰਸ਼ਦੀ, ਸੈਯਦੀ ਮੁਰਸ਼ਦੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ ਅਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸ। ਕੋਈ ਤਬੀਅਤ ਲੱਗੀ ਹੈ ਜਨਾਬ ਨੂੰ, ਅੱਲਾ ਤੋ ਕੋਈ ਇਸਦਾ ਦਾ ਫਰਮਾਵੇ। ਮਰਦ ਬਾ ਜ਼ਮਾਨੇ ਉੱਤੇ ਇੰਜ ਕਿਸੇ ਪਾਇਆ ਨਹੀਂ, ਬੱਚੜਾ ਮੁਹੰਮਦ ਜੈਸਾ ਕਿਸੇ ਮਾਂ ਖਿਡਾਇਆ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਮਾਂ ਖਿਡਾਇਆ ਨਹੀਂ। ਉਹ ਤੇ ਖਾਲੇ ਕਿਦਾ ਕਿਹੜਾ ਏਸਾਨ ਹੈ, ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਤੇ ਲੱਥਾ ਕੁਰਿਆਨ ਹੈ। ਇੱਕ ਸਤਰ ਹੋਰ ਪੜ੍ਹਦਾ, ਪੜ੍ਹੀਏ ਜਨਾਬ ਹੋਰ ਨਾਲ। ਕਾਜ਼ਮ ਭਾਈ ਜਿੱਥੇ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਮੁਕਾ ਹੀ ਸਮਝਦਾ ਹਾਂ। ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਬਾਤ ਦਸ਼ਾਦ ਰੱਖੇ। ਸੋਹਣਾ ਅਮਨਾ ਦਲਾਲ ਬੜਾ ਸਾਹਿਬ ਕਮਾਲ, ਕੌਣ ਮਿਲੇ ਉਹਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਬਚੜੇ ਜੀਵਨ ਭਾਈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ। ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਇਸਦਾ ਦਾ ਫਰਮਾ, ਪਿਛਲੇ ਜ਼ਰਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਿਆ ਮੇਰੇ ਹਾਲ ਤੇ, ਜਿਹੜਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਮੈਂ ਪੜਦਾ ਪਈ ਨਾ। ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਇਸਦਾ ਦਾ ਫਰਮਾਵੇ, ਰਿਆਇਤ ਨਹੀਂ ਇਨਸਾਫ ਪਿਆ ਮੰਗਦਾ। ਸੋਹਣਾ ਆਮਨਾ ਦਲਾਲ ਬੜਾ ਸਾਹਿਬ ਕਮਾਲ, ਕੌਣ ਮਿਲੇ ਉਹਦੇ ਨਾਲ, ਉਹਦਾ ਹੁਸਨ ਜਮਾਲ ਬੇਮਿਸਾਲ ਬੇਮਿਸਾਲ, ਕੌਣ ਮਿਲੇ ਉਹਦੇ ਨਾਲ। ਅੱਲਾ ਤੋ ਕੋ ਇਸਦਾ ਦਾ ਫਰਮਾਵੇ, ਕੋਈ ਲਮਹਾ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਸ਼ੇਰ ਨਾਲ ਸ਼ੇਰ, ਕੋਈ ਦੂਈ ਗੱਲ ਭਾਈ ਜਾਨ ਮਲਿਕ ਜੀ ਕਰਨੀ ਨਹੀਂ। ਹੁਸਨ ਜਮਾਲ ਵਾਂਗੂ ਕਿਸੇ ਦਾ ਜਮਾਲ ਨਹੀਂ, ਓਏ ਸਭਾ ਕਮਾਲ ਦੀ ਕੋਈ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਨਹੀਂ, ਓ ਸਭਾ ਕਮਾਲ ਦੀ ਕੋਈ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਨਹੀਂ। ਆਉਂਦੀ ਉਂਗਲੀ ਦੇ ਓਟੇ ਚੰਨ ਹੋਇਆ ਦੋ ਟੋਟੇ, ਕੌਣ ਮਿਲੇ ਉਹਦੇ ਨਾਲ। ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ।
اللہ تو کو بات شاد رکھے. 70 روپیہ پڑھنا بھائی جان. ہاتھ بدی کر میں نے ارمان لگ سی جے 70 دی قیمت میں نہ ملی وطن والے سجدے کردا اے میری ہر چہرے تے نگاہ ہے سجدے کردا اے لب وی لیندا آیا آیا اوے امت دے کیتے سونا منتا کردا آیا ہن بولیو جی میں بولن دا حق ہے تواڈے بچڑے جی میں یا علی بہت مہربانی سجدے کردا آیا لب وی لیندا آیا آیا اوے امت دے کیتے سونا منتا کردا آیا اوندی شان بلے بلے کون اودے نال رلے کون ملے اودے نال سدا جیو. اللہ تو کو اس طرح فرماوے الحمدللہ میری محنت دا مینوں سلا مل گیا. اللہ تو کو خوشیاں نصیب رکھے. تصور بھائی کہ بلا کمی صاحب شیر پڑھنا چاہنا کول فلا دیا سڈ سڈ سدائی دیوے او پتھر زمانہ مارے والوی دعائی دیوے. او بندہ آیا ہی نہیں جڑا ایڈی وڈی سطر تے نہیں بولیا حیاتی ہے. بسم اللہ اللہ قبول فرماوے. اللہ بزرگ دے رزق کی برکت عطا فرمائے. چلو مشتاق بھائی علاقے ممبر سے نیاز آ جاوے نا سب بڑے خوش ہونے ہیں. ٹھیک ہے جناب اللہ تواڈی زندگی دراز کرے. باہر تا اساں ڈھیر ساری نیازاں لینے ہیں ممبر دے. اچھا زندگی ہوئی مار ریاضہ تا بے شروع کریں دے بیاں مولا نو منظور ہے تے نیاز آئی جاونی ہے. اللہ تو کو بات شاد رکھے. میں معاشر دے دن تک حیاتی ہوئی اس بندے دا ممنون رہا سا جڑا بندہ 70 دی قدر کرے سی. میں 70 ہی ایڈی وڈی پیا پڑھدا مینوں رسالت ماپ دی آمد دی قسم ہے پنڈال کھڑے ہو گئے ملک جی 70 تے سر چویا ہے کنڈے وچھاون ویری کنڈے وچھاون ویری ہس کے علاوے سونا او کافراں دی دھیاں نوں وی چادرا کراوے سونا. تواڈی زندگی ہوے بھائی کیا بات ہے تواڈے سنن. اچھا جناب میری نوکری ہے. بسم اللہ بسم اللہ زندگی دراز ہوے. بسم اللہ زندگی دراز ہوے. کنڈے وچھاون ویری ہس کے علاوے سونا او کافراں دی دھیاں نوں وی چادرا کراوے سونا او کافراں دی دھیاں نوں وی چادرا کراوے سونا او کافراں دی دھیاں نوں اللہ قبول فرماوے جی کافراں دی دھیاں نوں وی چادرا کراوے سونا اوندی ملنی مثال بہو مشکل محال کون ملے اودے نال. مہربانی شفقت میں یا علی اللہ قبول فرماوے. اللہ میرے بھراواں دے رزق کی برکت عطا فرماوے. اے میں آداں بالکل یا علی یا علی اللہ میرے بھراواں نو رنگ لاوے. اللہ میرے بھرا ندیم دے درجات بلند کرے. اگے کوئی کمی نہیں رنگ لگے ہوئے اور مولا اتنا رزق دے وے سرکار دے مشن تے خرچ کرے. بشرط زندگی اگلی نعت پڑھن تو پہلے میرا وعدہ ایویں آ بھائی غلام باس نال میں رجب شبان فائنل کرے سا اویں ممبر تے میں آدھا پہ اگر میں اپنے ملتان ڈویے نہیں پڑھ سا تے میرا گھر رہے میں بانی دی حیثیت چاں ول میں دا تو یار محرم بھی تا پڑھ سا انشاءاللہ. اگر باہر چلا جا سا تو پھر قبلہ نلائنہ بادشاہ صاحب بھی پڑھنا ہے محرم اور ایک دوسرا ذاکر ایک اچھی دا مولا دا بہترین اگر میں نو سا تو پڑھ سی تے میں ججا میں علاقے چ پڑھ سا تے ایتھے میرا اپنا گھر ہے میں آپ بانی دی حیثیت چاں ਇੱਥਾਂ ਮੈਨੂੰ ਕੋਈ ਰੋਕ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਅਤੇ ਮੈਂ ਆਪ ਪੜ੍ਹਨਾ ਜ਼ਰੂਰ ਅਗਰ ਇਲਾਕੇ 'ਚ ਹੋ ਸਕਦਾ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਕਰੇ. ਭਾਈ ਜਾਨ ਮਲਕ ਮੁਸ਼ਤਾਕ ਮੈਂ ਘਲਿਆਂ ਪੜ੍ਹੀ ਰੱਖਾਂ ਨਾ ਤਾਂ ਕਾਪੀਆਂ ਭਰੀਆਂ ਪਈਆਂ. ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਕੋਈ ਹੁਣ ਸੋਧੀਆਂ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਮਿਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ. ਕਰਮ ਦਾ ਦਰਿਆ ਸੁੱਕ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸੁੱਕ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਰਮ ਦਾ ਦਰਿਆ ਦਰਿਆ ਸੁੱਕ ਨਹੀਂ ਸਕਦਾ
بسم اللہ مولا قبول فرماوے اللہ رزق کی برکت عطا فرماوے سطر سنے کرم دا دریا سک نہیں سکدا کرم دا دریا سک نہیں سکدا مدنی لنگر او مک نہیں سکدا تواڈے بچڑے جیون اللہ تو کوئی استطاعت فرماوے بسم اللہ دور دور تو مولا دے آزادار ملا دے چائل میرے پیرا آئل یارو والے تو آئل اللہ انہاں دی زندگی دراز کرے بھائی جان صدر پڑھنا چاہنا مون بھائی توجہ دا طالبہ لاکھ پئی فتوی لاوے دنیا لاکھ پئی فتوی لاوے دنیا ذکر نبی دا او رک نہیں سکدا ہاتھ اٹھے اول بسم اللہ بسم اللہ اللہ قبول فرماوے کئی بندے ملک مشتاق میں انہوں تو ویدا کھلا میں شیر مکہ نہ ایک بندہ نیاز رکھن اٹھیں دوئی میں جیب تک این کر کے ہاتھ لائے میں مڑ باہر کر لائیں مڑ سوچن لگ میں بھائی اگلے شیر تو رکھ سا شیر ہوندہ ہی ہو جڑا پہلے شیر تو اگلے شیر بز نہیں ہوئے سر جامی حیدر یادی آل دا منگتا حیدر یادی آل دا منگتا غیر دا دارتے او جھوک نہیں سکدا تیری زندگی ہوئے بھائی کیا بات ہے توڑے سنان دے ہاتھ اٹھے حیدری سلوات اچھی آواز نال مبارک آمنا ہووی دڑی جھولی نبی آ گئے مبارک آمنا ہووی دڑی جھولی نبی آ گئے مبارک آمنا ہووی تڑی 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 جھولی نبی آ گئے تو سب ماواں تو اد گئی ہے نبی وی آخری آ گئے تو سب ماواں سر نہ ہلاوے نبی گئے تڑی تقدیر تے رب دا کرم تھی گئے تڑی تقدیر تے رب دا کرم تھی گئے تڑے گھر تو بلند حق دا علم تھی گئے تڑے گھر تو بلند حق دا علم تھی گئے ولی سن چویا سن صدیقا سن زکی سن علی جے دا وسی بن سے خدا دا او ولی آ گئے علی جے دا وسی بن سے خدا دا او ولی آ گئے علی جے دا وسی بن سے خدا دا او ولی آ گئے عظمت رسالت ماں پہ پڑھنا اے پینگے وچ اے لب انگلی ہلے دا پے پینگے وچ پہتے انگلی نال چن حرکت کرے دا پہتے انگلی نال چن حرکت کرے دا بشیر آدھے نظیر آدھے حلیم آدھے حلیم آدھے تے حضرت تے دی مک گئی ہے علی تو بھی علی آگئے تے حضرت تے دی مک گئی ہے علی تو بھی علی آگئے حسنین دنانا آیا آیا سمجھو ہے اے جڑی ناد ہے نا اندھی جڑی
चौथी लाइन है ना, मैं तुहानू इवें अद्धे मिनट वास्ते सोजी बनावना, थोड़े मिजाज हैं भाई, अगर मुफ्त ही ना बढ़ाओ तो न्याज गिन लवे, बोलो तो सही। मैं आखना सोना मक्की आया, तुस आखना जी आया, जेन हैं तैयार थोड़े, मैं पढ़ा सता। जड़े बंदे नबी पाक नाल मुहब्बत है, वह बंदा तो हयाती भी बावाज है, बुलंद जरूर आखसी। हसनैन दाना नाया गौर हे, हसनैन दाना नाया, हसनैन दाना नाया, हसनैन दाना नाया, हसनैन दाना नाया, सरल के जशन मनाया, हसनैन दना नाया, मैडो देखे गज बज के मारो नारा, गज बज के मारो नारा, सोना मक्की आया, सोना मक्की आया, सोना मदनी आया, सोना मदनी आया, यासीन है आया, यासीन है आया, त्वाहा है आया, त्वाहा है आया, सोना अरबी आया, सोना अरबी आया, शिया ने जशन मनाया, हसनैन दना नाया, हसनैन दना नाया। बस मैं इख्तितामी मरहल की तरफ जा रही हूँ, मेरे बाद मौला दा अजीम वदा खान मिंबर तैयार हैं, भाई सजाद साहब और काजी वसीम सफदर साहब, बिस्मिल्लाह कबूल फरमा। नात पढ़ लवी, ये छोड़ ले, शेर ही नहीं हलाया यार, मैं कोई मनत मान गया भाई, तुसा बोलो नहीं तो मैं पढ़ता रहा। अल्लाह तो को बात ते शाद रखे, सलवात उची आवाज नाल सारे पढ़ो। अच्छा जी की सलवात तो पढ़ो जा, या नबी ये हालत हो गई अपनी, ये हालत हो गई अपनी, अकीदत के करीने में तू मान ले जमीन, मैं तेरे मिजाज जानना। ये हालत हो गई अपनी अकीदत के करीने में, कभी दिल में मदीना है, कभी दिल है मदीने में, या नबी ये हालत हो गई अपनी अकीदत के करीने में, कभी दिल में मदीना है, कभी दिल है मदीने में, फरिश्ते चूमने आते हैं अक्सर उंगलियां मेरी, मोहम्मद लिख दिया मैंने अंगूठी के नगीने में, या नबी बड़ी जिंदगी अबे भाई क्या बात है। मोहम्मद नबी है जेड़ा बंदा घद आले पासे वेदा बैठो उसकी मिलाद ही बोलना है। मोहम्मद नबी है अली हक वली है, मोहम्मद नबी है अली हक वली है, और रहमत कोले ए शेरे जली है, अली ते मोहम्मद क्या फर्क है बाकर, अली है मोहम्मद, मोहम्मद अली है नबी, नबी या नबी, नबी या नबी, नबी या नबी, नबी या नबी, जेड़े बोल सकते हो बंदा मिलाद ही बोले। बड़े बचड़े जीवन क्या बात है, थोड़े सुन इन्हें हथा दिखाए रहो भाई, सुबह अजल, सुबह अजल मुझसे कहा ये जिब्राइल ने, कह दे नबी, नबी या नबी।
نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی میں درے نبی پہ پڑا رہوں گا درے نبی پہ پڑا رہوں گا درے نبی پہ پڑا رہوں گا پڑے ہی رہنے سے کام ہوگا تبھی تو قسمت کھلے گی میری تبھی تو میرا سلام ہوگا نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی اور تو جو زید کر بہن دے سیاد مٹھے کا نہیں جائے اللہ تو اکوہ بات شاد رکھے کیا بات ہے تیرے سنان دی اللہ تو اکوہ زندہ فرماوے نبی نبی یا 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 حضرت نوح کو تو میری سطر پچا گئی ہوں پھر میں تھا آیا کے کرنا سر جامی حضرت نوح کو جب موج طوفا میں کنارہ مل گیا حضرت نوح کو جب موج طوفا میں کنارہ مل گیا اور کلیم اللہ کو جب لطف نظارہ مل گیا حسن یوسف کو زلیخا کا اشارہ مل گیا الغرض ہر ایک بیچارے کو چارہ مل گیا ہم غریبوں کو محمد کا سہارا مل گیا نبی نبی یا نبی نبی یا نبی نبی زندگی ہوئے بھائی کیا بات ہے تیرے سنن نبی نبی یا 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 نبی کیا بات سرکار کی آمد مولا یار منتھار کی آمد سیدی مرشدی حضرت چلے معراج کو بالغ اللہ بکمال ہی حضرت چلے معراج کو میرا کام ہے محنت نال پڑھنا بالا گل لا بے کمال ہی مولا علی مشکل کشا کاشا فدو جا بے جمال ہی حسنین اور ہے فاطمہ حسن جمیع و خصال ہی سرور محمد مصطفیٰ صلو علیہ وآلہ نہیں معلوم بھائی جان نہیں معلوم ماسٹر غلام باز نہیں معلوم کیا لاتے ہیں کیا لایا نہیں کرتے کبھی خالی تو جبرائیل امی آیا نہیں کرتے محمد عرش پہ میڈو دیکھیں محمد عرش پہ ہے خدا پاک کہتا ہے تمہارا اپنا گھر ہے گھر میں شرم آیا نہیں کرتے اور بندہ آیا ہی نہیں جڑا ایڈی وڈی ستر تھے نہیں بولے اللہ جانے ہو قدم بولے سی تھوڑی زندگی ہوئے نہیں معلوم کیا لاتے ہیں کیا لایا نہیں کرتے کبھی خالی تو جبرائیل امین آیا نہیں کرتے محمد عرش پہ ہیں خدا پاک کہتا ہے تمہارا اپنا گھر ہے گھر میں شرم آیا نہیں کرتے تین محمد مصطفیٰ دی آمد دا واسطہ بتا نہ لیو جے ستر اس قابل ہوئے پھر سر نہ ہلاویں تمہارا اپنا گھر ہے گھر میں شرم آیا نہیں کرتے اللہ بھی یاد آئے محمد عرش پہ ہے خدا پاک کہتا ہے تمہارا اپنا گھر ہے گھر میں شرم آیا نہیں کرتے تمہیں امت کا غم ہے بخش دیں گے عہد کرتے ہیں محمد ہم کبھی جھوٹی قسم کھایا نہیں کرتے نبی نبی یا نبی نبی یا نبی نبی یا نبی نبی بچڑے جی میں ہن بولے جی میں بولن دا حق نبی نبی یا نبی نبی یا تیری زندگی ہے کیا بات ہے تیرے سنن دی انہاں ہتھاں دی خیر ہوے اونچا بولو حیدری میں یہ سمجھوں گا مجھے دولت کون عین ملی نہیں بھائی زندگی در رحمت پہ بسر ہو جائے میں یہ سمجھوں گا مجھے دولت کون عین ملی زندگی در رحمت پہ بسر ہو جائے میری فریاد میں اتنا اثر ہو دل جو تڑپے تو محمد کو خبر ہو جائے نبی نبی یا نبی نبی یا بڑی زندگی ہوئے بھائی ہو رہے آوے گا آج جشن نبی دا مزہ ہو رہے آوے گا آج جشن نبی دا مزہ ہو رہے آوے گا آج جشن نبی دا مزہ ہو رہے آوے گا آج جشن نبی دا مزہ ہو رہے آوے گا آج جشن نبی دا مزہ ہو رہے آوے گا جدو ہر بندہ ہاتھ جا کے نعرہ لاوے گا جدو ہر بندہ ہاتھ جا کے
ਗਾ ਜਦੋਂ ਹਰ ਬੰਦਾ ਹੱਥ ਚੱਕ ਨਾਰਾ ਲਾਵੇਗਾ ਜਦੋਂ ਹਰ ਬੰਦਾ ਹੱਥ ਚੱਕ ਨਾਰਾ ਲਾਵੇਗਾ ਗਾ ਜਦੋਂ ਹਰ ਬੰਦਾ ਹੱਥ ਚੱਕ ਨਾਰਾ ਲਾਵੇਗਾ ਓ ਹੱਥ ਜਾਗੇ ਹੱਥ ਦੁਆ ਮੰਗ ਲਓ ਹੱਥ ਜਾਗੇ ਹੱਥ ਜਾਗੇ ਓ ਹੱਥ ਜਾਗੇ ਹੱਥ ਜਾਗੇ ਸਰ ਮੰਗੋ ਦੁਆ ਤੁਸਾਂ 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 ਹੱਥ ਜਾਗੇ ਇੱਥੇ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਮੌਲਾ ਮਾਦੀ ਆਗੇ ਇੱਥੇ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਮਾਦੀ ਆਗੇ ਇੱਥੇ ਜਸ਼ਨ ਮਨਾਏ ਮੌਲਾ ਮਾਦੀ ਆਗੇ ਆ ਦਿਨ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਸਾਰੇ ਆਖੋ ਤਾਂ ਮਸਕਲ ਅੰਦਰ ਮਸਕਲ ਅੰਦਰ ਮਸਕਲ ਅੰਦਰ ਮਾਲ ਆ ਦਿਨ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਸਾਰੇ ਆਖੋ ਤਾਂ ਮਸਕਲ ਅੰਦਰ ਕਲੰਦਰ ਮਸ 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 ਕਲੰਦਰ ਮਸ